waxaan jeclahay mar labaad iyo mar saddexaad inaan idhaahdo soo dhowaada. intaynaan u gudagelin mowduuca muxaadarada, waxaan jeclahay inaan u mahad celiyo dadkii soo abaabulay barnaamijkan, inoona suurageliyay sidaan quruxda badan inuu inoogu dhaco. waxaan kaloo jeclahay inaan u mahad celiyo dadka kasoo qaybgalayaasha iyo dhegaystayaasha idaacadaha kala socda. waxaan kaloo doonayaa inaan u mahad celiyo idaacadaha iyo tv-yada baahinaya barnaamijkan. insha allahu tacaala, caaway muxaadaradu waxay ku saabsan tahay mowduuc aad iyo aad u muhiim ah oo aan jecelnahay dadku inay aadaan ansaaqiya. dheg ma garanaysaa, si fiican wax u dhegaysanaysa oo raaricinaysa ay ku dhegaystaan oo ay ka faa'iidaystaan, maxaa yeelay waxay ku saabsan tahay mowduuc hadday dadku si fiican u fahmaan oo quluubtooda ay ku tadbiitiyaan adduun iyo aakhiraba ay liibaani doonaan. mowduucaasi waxa weeye al-iltizaam bilcaqiida asaxiixa, in dadku ay ku dhegaan oo ay laasimsadaan caqiidada saxda ah ee kitaabka iyo sunnada nebi maxamed calayhi salaatu wasalaam ay inoo tilmaamayso. haatan waxaan jeclahay inaan ku soo dhoweeyo mowduuca muxaadarada al-iltizaam bilcaqiida asaxiixa fadiilatu sheekh maxamed cabdallah, falyatafadal mashkuura. cabdullaahi wuxuu yidhi, marka horta haddaad kuwaas la kulanta caqiidadu ka hadlaysan tahay, waxaad u sheegtaa inaan anigu beri ka ahay, inaan anigu beri ka ahay u sheeg, ayaguna ay beri iga yihiin u sheeg. waladii yaxlifu bihi cabdullaah, allaha cabdullaahi uu ku dhaaranayaan ku dhaartay, low anna liaxadihim mila uxudin dahaban fa anfaqahu maa qabala allaahu minhu. allaan ku dhaartuu yidhi cabdullaahi bni cumar, ilaahaga uu ku dhaaranayaan ku dhaartay mid nimankaas caqiidadu ka xun tahay ka mid ah, hadduun lahaan lahaa oo isagoo uu yeelan lahay buurta uxud oo kaloo dahab ah oo markaas ka bacdi ilaahay dartiis uu ku bixin lahaa, maa qabala allaahu minhu, ilaahay waxba kama aqbalinayo, hal xabba kama aqbalin, xataa yu'minu bilqadar, qadarta ilaa uu ka rumeeyo. caqiidadaas nuskhaantaa intay ku jirto oo caqiidada saxiixa uu ka laasimayo oo caqiidadaas uga laasimayo, caqiidada marka saxiixa laasimitaankeedu waa shay waajib ah, bal qofku caqiidada haddii nuskhaan iyo khalal ay ka gasho acmaashiisoo dhan xataa inaysan muctabaro noqon u badan tahay, sida cabdullaahi baa hadeer uu caddaynayo. caqiidada marka culimmadu waxay u qaybshaan saddex: ilaahiyaad iyo nabawiyaad iyo samciyaad. wax ilaahay ku saabsan subxaana wa tacaala sifaatkiisa iyo waxyaabaha ku saabsan iyo wax rususha ilaahay ku saabsan subxaana wa tacaala iyo waxa u waajibay iyo waxa samciyaadka la yidhahdo, waxyaabaha la maqlay oo maqalka in la ajiib in la aqbalo oo la qaato ay waajibka tahay ah, oo sida jannadii iyo naartii oo kaleeta. marka ilaahay subxaanahu wa tacaala caqiidadan hadeer marka nabigu uu sheegay iimaanka, waxa ugu horreeya an tuumina billaah, ilaahay inaad rumaysa subxaanahu wa tacaala. hadda saa ilaahay loo rumaynaya waa inaad caqiidaysaa. waxaa ka mid a marka waxyaabaha ahlusunnuhu ay caqiidaysayn ama caqiidada saxiixa oo salafku ay aaminsan yihiin ka mid a sifaatka khabariga la yidhaahay aaminsan yihiin. waxaa ka mid a sifaatkaas alraxmaanu cala alcarshi istawaa, waqaalat alyahuudu yadullaahi maqluulatan tajrii biacyunina yunzilu rabbunaa kulla leylatin ila asamaai dunyaa ina quluuba bani aadama bayna usbicayna min asaabici araxmaan. sifaatka sidaas soo ororay oo qaarna aayaadka qur-aanka ku yimid, qaarna axaadiista nabiga ku yimid calayhi salaatu wasalaam, ahlu sunnuhu way caqiidaysan yihiin. qaabkay u caqiidaysan yihiin, imaamu nawowi raxmatullaahi calayhi wuxuu leeyahay sharaxiisa saxiix muslimka juska saddexaad safxada soddon iyo kow wuxuu ku leeyahay, iclam ina liahli alcilmi fii axaadiidi sifaat wa aayaati sifaat qowlayni. ahlulcilmiga, dadka ahlulcilmiga ah aayaadka sifaatka ilaahay ku soo aroray subxaanahu wa tacaala iyo axaadiista sifaatka ilaahay ku soo arortay subxaanahu wa tacaala laba qowl bay ku leeyihiin. axaduhumaa wahuwa madhabu mucdami salaf aw kullihim, midkood waa madhabka salafka mucdamkooda ama salafkaoo dhan aa ku tegay la dhihi karo, annahu laa yatakallamu fii macnaaha, aayaadahaas iyo axaadiistaas macnahooda laga hadli mayo. alraxmaanu cala alcarshi istawaa, waxba lagu dari maayo, wax laga nusqaamin maayo, ayadana la tafsiirin maayo, macnaheeda laga hadli mayo, saas weeye. bal yaquuluuna yajibu calayna an nu'mina biha wa nactaqidu lahaa macnan yaliiqu bijalaalihi tacaala wa cadamati. waxaan leenahay alraxmaanu cala alcarshi istawaa horta macno way leedahay, macnaha ay leedahana waxa weeyaan oon caqiidaysanahay macno ilaahay u cunnamo subxaanahu wa tacaala, ilaahay subxaanahu wa tacaala jalaalkiisa iyo cadamadiisa macno u cunnama.
بي لاهي او الهي او غران سبحانه وتعالى معنى الهي او علمي اذا لا استثاري او لك اليوبي بي لاهي وي معنى هذا معنى كلا او مخلوق او سمين كرام مجرد مع اعتقادنا الجاسم لله تعالى انه ليس كمثله شيء وليبا انغو عقيدسن وحال ربا قفك مركي صفات كا ايدا صفات كا ما احاديث كا مركي لدول جوغو قفك وحال لغا ربا مركو اوغو هريس انو يرا هورتا ايدا معنى ويلدا لكن معنى الهي او عنما وي اسغانا يقان ثانيا وحال لغا ربا مع اعتقادنا الجاسم اعتقاد كان لغو ان انغو عقيدسن الهي انو سن خلق لميد ليس كمثله شيء وح الهي لميد اني سن جيرين سبحانه وتعالى وأنه منزه عن التجسيم إلهي إنه جسمي كهوفين يهي وسن جسمي أهين والانتقال قرقور ملها إلهي سبحانه وتعالى والحيز في جهة جهة لغو كوما يو جهة لاسا إلهي ذا تدي سجرتا للي هين مجرته وعن سائر صفات الخلق مخلوق ودن تلمامها إليه متكم إذا إلهي ملها سبحانه وتعالى مركي العقيدة يو إنه سن إلهي مخلوق الله مذا هين مركي العقيدة إنه سن إلهي جسمي أهين مركي العقيدة إنه سن إلهي سبحانه وتعالى جهة كغارة عن الله هين وجهة لاسا إلهي كاجر الله هين مركز كبعد باوحان لي آيدا معنى إله ذا هاي إلهي باقرني سبحانه وتعالى مدوا مداس مدنوا وحويا أنها تؤول بحسب المعنى إلا أول يو معناها يكو إيماني سو اللغة عربية يكو إيماني سقايبا كم إذا اللغة أول يو وليبا أيضا معناها سو اللغة أول يو كتاب كي سنة الله جهي لي آيدا معناها تأويل كان لغة تأويلين يو وإن كتاب معنى إلهي اللغة المامي كرو سعد وصار رأينتها أما إن هذا دي إلهي سبحانه وتعالى مركي يدل الشيء يد الله فوق يديم وحا واجب كو أقف كستو مسلم ودون يا عقيدة الصحيحة إنو قاتو أولا نورت إنو عقيدة إنو سن إلهي سبحانه وتعالى جارح يحبن وصن لهين آيات دان إنو معنى لهذا وإنو عقيدة معنى سن إنو إلهي معنى إلهي أعنم سبحانه وتعالى معنى إلهي مركز إلهي اللو بنك إلهي باقرنا سبحانه وتعالى آيات صفات كي أحاديث سيدة أسبالي وانا أركد وانا سلفك سلف كرجل جوا وينا وعكم إذا أبو حنيفة كتاب كيس على الوصية والله بكتاب نور كتاب الشيخ وعقيدة ولي شيخ أنتو بالكم حياة قبل موتي وحقر كتاب كلي رفق الأكبر مركو لمن ربي أكتي إذا وحقر كتاب لي الوصية وعقيدة الله بذا كتاب هو مطبوع مقالة والله جه لا حتى وحلي يا أبو حنيفة نقر بأن الله تعالى على العرش استوى وحنقر أن إلهي عرش إنه استوى ذي وفرس الرحمن على العرش استوى إيه أن الله على العرش استوى أرجي صار رموسا دافن حتى ما قال علماء استوى بس كده مستوى إلا يرادو اسم فاعل كي حتى فعل كو اسكو معنى مكانا وحال رب الله فدق إلا استعماله وحير وحن غير أن إلهي إنه عرشك كو استوى ذي من غير أن يكون له حاجة إلهي باهيب استوى ذي منه باهي وكله يهي مدهين واستقرار عليه أصلا إلهي عرشه كو استوى اللهين وحيالها السلف كوي عقيدسين وحا كم إذا مركي استواء إلى الشيخ سبحانه وتعالى إنو سن استوه هين ليس باستواء استقرار سقناشه إنو سن هين استواء معنيه سقناشه معنيه سماهن جلوس معنيه ذماهن وهو حافظ العرش وغير العرش أبو حنيفة وتوركاس إلهي عرشه يغير كيسبا أسقا حافظه فلو كان محتاجا هدي إلهي أباهنا الله هاي عرشه او انو ديان كسم استو باهنان لهاي لما قدر على ايجاد العالم وتدبيره كل مخلوق الهي ما بكرين با انو عالم كان اهيسيو اي انو مامول ما با اودين با هدي الهي باهي او سبحانه وتعالى وها ايمانه الهي و هو باهن يا او سميا للي لا اسغ هو باهن ياي تعالى الله عن ذلك علو كبير ولو صار محتاجا الى الجلوس والقرار فقبل خلق العرش أين كان الله تعالى أبو حنيفة وعليا هذه إلهي أباهي سبحانه وتعالى فدي إيا إنو عرشك كسقنا هذا عرشك كهر حقوها عرشك ومحد صمان إلهي نوا قديم صمان الله قديم بالابتداء بالأول الآن عرشك نوا ومحدث مخلوقة هذا ترى هذا إلهي عرشك سارية أو استواء معنى بمعنى استغرى كفصيرية فقبل خلق العرش أين كان الله انت عرشي الله ابو رنكور الهي حقو كسقنا سبحانه وتعالى باهيدا ما مركي هرو باهنا او عرشغو سميست مسا هدرت وحاس مركه واه مستحيل ابو حنيف وحو ليه معقول ما تعالى الله عن ذلك علوا كبير وعس الهي ان لو نسبه وا كوفي ولي الهي وعس ان لو نسبه وا كوفي امام مالك رحمه الله عليه سونا وا نينكا لواد او مذاهب تفقيق رغا وا وين سلف اسكلا كمينا نينكا ليرادو كتاب كليرادو بيحق اسماء وصفات كو حكو سو نقلنيا
ابن حجر نفض الباري جزك صدح يتمناد وكسان أغلنا يا إنه يري ابن وهب نينك لرا كنا عند مالك بن أنس مالك بن أنس بن لتشو نيري فدخل الرجل نبا أصوى قلي فقال يا أبا عبد الله الرحمن على العرش استوى الرحمن على العرش استوى كيف استوى إلى عرشك استوى ذا اللي يري استوى استوى فأدرق مالك فأخذت الرحضة إمام مالك مضحه وصل لقواه اللبتي فأخذ لذي وين كصابح إمامك معناها نين كان وحا أجري فالحمدو ذا يقاب دردو ذا لذي وين كصابح إمام مالك مركز مضح كروق هذا مركز بحر الرحمن على العرش استوى سيد أسمان الله يعني كما وصف النفس ولا يقال كيف كيفنا إله إلا مويدي سبحانه وتعالى لأنه كيف الكيف إلهي أسأل كيف ذا بأهي سيصمه سيدا لفت ذي أبو رهرت إلهي سبحانه وتعالى سيكو ويدين سامرك وكيف عنه مرفوع إلهي كيف والغا كوريا لما ويدي وأنت رجل صاحب بدعة أذوقنا وحاتا نين صاحب البدعة وبدعياتا نينك إمام مالك وحيري أخرج ورنك عني كسارة كسارة مساجد ثي غدان قدس الله كسارة فأخرج الرجل نينك بالله سارة والله كسارة وحيري يا أحمد ابن الحواري نينك ليرا ذا سيكونا وحاورينا يا أسماء وصفات بهاق يا كسو ساري ابن حجر نفض في البارك وكسو ساري سمعت سفيان ابن عيان المغلى يقول صور نهاية كل ما وصف الله به نفسه في كتابه وحكستو إلهي اسكت المامي أفرسو وحكستو إلهي اسكت المامي فتفسيره تلاوته تفسير وحاوه إنا دخرسو هذا التفسير أخرين يستطيع هذا كنت ما هذا الرحمن الله الرحمنك على العرش استوى مركز ماشي كده بدك سيوي ديسا إنا دخرسو بسابة تفسيره يوصو كوتو عليه إنا تكدو الآمستو إن هذا أنت أخرسه هذا أمسته رواية كلوح كلها يا سفيان بن عيينة ليس لأحد أن يفسر بالعربية ولا بالفارسية أحد وما بنانا وما السقنا وما هبونا إنه اللغة العربية كفسره معنيه استواء معنى كبدلن وكفسره أما لغة كلاته فارس ولا هذا وقت يسف فارسي هذا لا يستعمال جريدا فارسي صومالي اللي قل بدل أيضا ومستحيل لما أقل أيضا إمام الشافعي وحا لويدي أسقنا عن الاستواء استواء لويدي وحا قريا أسقنا دفع الشبه من شبهها وتمرد ونصب ذلك إلى الإمام الجليل كتاب كالير هذا أو اسكال يتقيدون الحسن وحير إمام الشافعي آمنت بلا تشبيه وصدقت بلا تمثيل واتهمت نفسي في الإدراك ساسوين وحير آمنت بلا تشبيه تشبيه الآن بان رميي صفات إله سبحانه وتعالى مرك أفرسه ونك استوحى كبلاوة تشبيه مرك وجوه رأسارته وحلا لويح مخلوق لوي قينا كديد لوي مخلوق لوي قينا وتشبيه صماهن مرك أسك بعد يلا بنا جاية وصدقت بلا تمثيل تمثيل أنا وان رميي واتهمت نفسي في الإدراك نفتي إذا وح كنت مستير هنا باربارس إدراك أنا هو قلما تقيدون الحسن مرك وح ليه وأمسك في هذا الشأن مع أنه أعلم الناس إمام الشافعي باب كان صفات كمرك اللي تزوجه ساتن وقف يستوي مع أنه أعلم الناس واللي بقى استقعدت كميت كأو علم جبضان على وقت جيسة مع أم لنا سامر كدت كأن عندك أبو جاهل سن هذا عندنا حقلنا كورنا نرانا إلهي بس إذا سيري واستوى ساس لقال جيدا بذاتي اللقدرة أما استقرار لقال جو أما جلوس ليرادا وأرين قطرة عن شرع الإسلام كمدخل عن كلهن إمام أحمد إمام الشافعي كتاب كلمة الاعتقاد لراسه ونروح قصون أغلينا يا إنه يري آمنت بالله وبما جاء عن الله على مراد الله إلهي بان رميي سبحانه وتعالى وحل علي وحق سكي مدنا وان رميي وحو إلهي كالجي دانك الرمي سيد إلهي أدوان سبحانه وتعالى مرادك كالجي دانك وآمنت برسول الله وعما جاء عن رسول الله على مراد رسول الله رسولك إلهي بان رميي وحي حق سكي مادو كان صحينا وان رميي وحو رسولك كالجي دانك الرمي باب كان باب عد دح قليسة ما بجرتبه إمام أحمد وحل ويدي آيات الصفات مركز نؤمن بها ونصدق بها لا كيف ولا معنى وان رمينا إنا وان رمينا إنا كيفية لآنا كن رمينا إنا إلهي كيفية ملها سبحانه وتعالى معنى ملها معنى مخلوق يغانا ملها معنى إلهي أعنى وحل عليه مخلوق يقيدنا معنى ملها إلهي سبحانه وتعالى وكبحسين سيدوك ابن كثير تفسير كي سوينه لرا تفسير القرآن العظيم وحو كسو نقلنا يا آيادان الرحمن على العرش استوى مركو تفسيرنا وحو يرفل الناس في هذا المقام مقالات كثيرة جد
dadku aayadan markay ka hadlayaan baabkan sifaadka maqaalad iyo arah aad u farabadan bay kaleeyeen laysa hada mawdi'u basdaha meeshan aan hadda joogna meesha lagu faahfaahin la arintaas ma aha wa inama naslaku fi hada maqam madhhab salaf laakin hadda waxaan raacaynaa wiiri madhabki salafu salih salafu salih madhabkoodi baan raacaynaa yeeyin salafu salih مالك أوزاعي أحمد إسحاق بن الراهويه شافعي ليث بن سعد وغيره من أئمة المسلمين إمام مالك إمام أحمد إمام الشافعي إمام سفيان الثوري ليث بن سعد رجل مسلمين تم ذحد أواها أئمة الدين أها أو سلف كي أها رجل سوددو دان راعي نور هو رأي قدال برجل إمام نمد الله قرسنا وأصحاب المذاهب تا وهو إمرارها كما جاءت سيدي أتمت إن الله أمر الله أخريه من غير التكييف كيفية الآن كيفية الله ما أقول أخرين تقول مجرته ولا تشبيه تشبيه الآن تشبيه الله ما أقول مارك وراء الذي دين يابا ولا تعديل بلا شيء لذي الآن تعديل الله ما أقول صفة إلا إنكر الله ما أقول وظاهر المتبادر إلى أذهان المشبهين منفي عن الله وفير صور كاس ظاهر كسودك دقية ضدك المشبه هذا اللابت وكسودك دقية إلهي وكهفي هي سبحانه وتعالى الرحمن على العرش استوى مركي ليراد إن أد بذاته أي كوكو سودك دكتو أما مجلوس أي كوكو سودك دكتو إلهي وكوفيا سبحانه وتعالى وح الله علي وح مخلوق لويقن إلهي وكوفيا ليس كمثله شيء هو السميع البصير وح إلهي اللهم إذا مجران وانا السميع البصير مركا مذهب كاسلف كوي كتغن أو إن لتفويد يالله عام صلي إرادة سيداس ابن حجر العسقلاني رحمة الله عليه وحو ليه استوى على العرش من المتشابه التي يفوض علمها إلى الله تعالى أيضا استواءه فتح البارقة جسك وقهر مقدمة وهذه سارقة لإراه كله ما أدد السواء أمركو قال الله السواء وحوليها استواء حكم ذي متشابه إلهي علمي صلى الله عليه وسلم سبحانه وتعالى هذا ألف لام ما له معنى سداسة كالتوي الله أعلم بمراده إلهي باقرانا سبحانه وتعالى السلف معظم كودساسة كتغان وحاجرتا إلا تأويلية أيضا في بعض الأحيان علماء قار ابن جرير الضبري وانين سلف عصو كتبها التفاسير تكو أقول قيمها بدن له متكمده ليه أولي بأولي إمام النور رحمه الله تعالى كتاب كيس إلا جاينا هدي الله سفره وانت انت أصله قيدا ابن جرير الضبري سواء حصل له سفر كاجي وح رقيس ونغنية معناه وح عفف إذا كتر بدن وكتاب آد يأذو قيم بدن وحولي هاي فقل على عليها علو ملك وسلطان لا علو سوال وانتقال وحاتر على استواء إلهي سبحانه وتعالى على إلهي وحكسر أمر السلامات علو ملك بقرتوي وسلطان بقرتوي سر مريد إلهي عرشك كو استواء أودي ساكسر رئيس ده لا علو سوال وانتقال سولتان إلهي ملك قوري ملو قوري وحاس معهن لي ابن جرير الطبري معنيه هرتنا دوقة وقو كان لبضب والوقلي لي إمام كوين مفسر كأو إبراهيم من صري السجاج اللي يراده الله بقول عفرتني كودي ورش يجري هذا صدق بقول تواني كودي نور أنت مركو العلي وفسره العلي وعليه هو فعيل بمعنى فاعل وفعيل أو بمعنى فاعلة فالله تعالى عال على خلقه إلهي خلقه يوسف كسر ريا وهو علي عليهم إلهي خلقه يوسف كسر ريا بقدرته أوديس وقصر رأي إلهي سبحانه وتعالى أوديس وقصر رأي ولا يجب أن يذهب بالعلو والارتفاع مكان وقد بينا أن ذلك لا يجوز في صفاته ما بنا أنه يرين أترى هذا وحا واجب إسا إن لا يرى هذا إلهي مكان هان وقصر رأي هران قصة شك نور كتاب إنه سن إلهي سبحانه وتعالى وح مكان يبوس مذنى إنه سن إلهي إلهي سبحانه وتعالى هريبا قصة شك نور